کنڊ هڻايون، هٿ سان کنڊ هڻايون، بيهي بند ڀڃايون، ملڪ پنهنجي کي ٻوڙايون ڀاء، مالو کائي وئي ڄرڪا. صدر کان وزيرن تائين، وڏيرن کان چمچن تائين، کمون گڏل تي ڀاء، مالو کائي وئي ڄرڪا. وطن ڪارڙ ورهائيندئي، عوام کي مارائيندئي، پنهنجن جا پيٽ ڀريندئي، غريبن کي ڏنڊا ٺوڪيندئي، انڌن منڊن جو اک ٺوپ نه ٿئي واهه، مالو کائي وئي ڄرڪا. هي هتي سور آ. ووٽن مهل ڦند ڪندئي، وڏي ۾ وڏا پنڌ ڪندئي، الڳ منهن علاج ڪندئي، ڄڻ وڏا يتيم اٿئي ڀاء، مالو کائي وئي ڄرڪا. ادا ڊي سي صاحب چئي ٿو مان غريب، بختيار ڪار چئي ٿو مان صفا مسڪين. دادو ضلعي جا M P M N A چوندا اسان صفا جيڪو آ سو توهان جي ڪارڊن تي جيڪو آ سو ٻاهرين ملڪن کان پنون باقي توهان کي ڏيون ڇا مودي چوندا انشاء الله تعالي هاڻي 32 2030 ۾ يا 32 ۾ وري جيڪي ملڪ نه ٻوڙيا نه وري سڀني کي ٻوڙينداسين چيون ته هي مخدوم بلال وارو پاسو درموند وارو پاسو ڪڪڙا جي. توڏي پنڻ منهنجا جاني چاچن مامن سان اينداسين چاچن مامن سان اينداسين سوٽن ماساتن سان اينداسين ڀائٽن ڀاڻيجن سان اينداسين سڀئي غريب آهيون ڪمائڻ جهڙا نه آهيون هڙئي ٽوٽي آهيون ڪمائڻ جهڙا نه آهيون توڏي پنڻ منهنجا جاني چاچن مامن سان اينداسين چاچن مامن سان اينداسين ڀائٽن ڀاڻيجن سان اينداسين سوٽن مددن سان اينداسين توڏي پنڻ منهنجا جاني چاچن مامن سان اينداسين سڀئي غريب آهيون ڪمائڻ جهڙا نه آهيون سڀئي ٽوٽي آهيون ڪمائڻ جهڙا نه آهيون ڪم ڪار کان به واندا آهيون، توڏي پنڻ منهنجا جاني چاچن مامن سان اينداسين. چي تون هڪڙو خيرات وٺي اچيس، هڙني کي وٺي ايندين ڇا ايڏو زميندار.